دبداب درون اب كتمات تግራይ ተኻይዱሎም مكلخال سراويت بلصقنا كاب جنبار ماي صبري مدافع 155 تقيمهم قلوع دبداب اب لعلي مسرت المعت تግራይ አካይዱሎም ندردر زتتباهيلو ناب አዲስ አበባ ዝኸዱ ጉጅለለው ትግራይ የለን ክብል ምክትል ፕሬዝዳንት ትግራይ አይተ አማኑኤል አሰፋ ገሊጽሎም ምክትል ኢታማጆር ሹም ኃይልታት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል አበባው ታደሰም ካብ ኢትዮጵያ ናብ ወፃ ሃገር ከም ዝኸብለለም ተፈሊጥሎም ሰበር ዜና አብ አዲስ አበባ ቃሲ ተወልዕሎም استراتيجيك درون بلصقنا أبدوب السودان تحامششام أصوار صعينا زنبرت نفاريت إثيوبيا تحامششام سلام كبراتن فتواتن بيتسبنا ازي دعمات ميديا نمدبنا لايك شير راغبركم كتكتتلونا عدمنا نزي channel حدش تزخونكم دما سبسكرايب بمقبار بيتسبنا خنوم نزهلوكم انا ايت بدوريتم ابتي نريتو مهابي كتحد قلنا عدمنا نتهبنا زلكم كل عينة دقاف كاب لبنا مسجن نابتي نلوم زحزنا لكم اوانوي حابريتم كنحلف فلما رحس بعلى شندا نملا حزب تግራይ بفلاي اب كندا زلخن دقانش تግራይ اب مربت كنت اخبران اوان نخمص نمنم وعرطات تغارت تግራይ ون انكو عب صحكن كنبل نفتم فلما دبداب درون اب كتمات تግራይ ተኻይዱሎም دبداب درون اب እንዳባጉናን ራያ عزبون كم استخايدم نمفلط ተኻይዱ جنوسايدر ابي احمد لومي 18 نحاسم كدتشحن 18 ዓመተ ምህረት اب እንዳባጉና ፉሊ ቦታ መውፂ አድ ገብሩም ማለቱን ከባቢ አውራ ጎዳና دبداب كم ዘካይደም ካብ ተኸባቢ ዝረኸብና የሐብሪታም የመለኸት ካብዚ ብተወሰኺ ምክልኻል ሰራዊት ብልጽግና ካብ جنبار ماي صبري مدافع 155 تقيمهم قلوع دبداب اب لعلي مسرت المعت تግራይ አካይዱሎም በተመሳሳለ መንገዲ አብ ወረዳ ራያ عزبون اب لعلي منبر አባይቲ ሰላማውያንን ደብዳብ ከም ዘካይደም ነመፍላጥ ተኻይዱሎም ስርዓት ብልጽግና በግልጽ اب لعلي ህዝብ ትግራይ ኩናት አወጁም ናብ ተግባር ካብዛአቱ መዓልትታት ተቆጽሮም አሎም እንተሆነም በወገን ሰራዊት ትግራይ ክሳብ ህዚ እኹል ግብር መልሲ ከም ዘይተዋሃቦም ተሓቢሩሎም በወገን ሸረሪና ከቢድ ስዕረት ዝተጎልበበ ስርዓት ብልጽግና حزي اب ملاء تግራይ دبدابات درون يكايد كم زلو زتغلص خوينو نحزبنا سراويتنا نزي ترديوم اخول زخونه ጥንቃቄ ክገብር ድማ ጸውዒት ቀሪቦሎም ናብዚ ቀጽል ሓበሪታ ክንሓልፍ እዋናዊ ሓበሪታ ندردر زتتباهيلو ناب አዲስ አበባ ዝኸዱ ጉጅለለው ትግራይ የለን ክብል ምክትል ፕሬዝዳንት ትግራይ አይተ አማኑኤል አሰፋ ገሊጽሎም ምክትል አበመንበር ህወሓትን ምክትል ፕሬዝዳንት መንግስት ትግራይን አይተ አማኑኤል አሰፋ ندردر ناب አዲስ አበባ ዝኸዳ ጉጅለለው ከም ዘየለም ሓቢሮም አሎም ኣብ ናይ ውልቆም ማሕበራዊ መራኸቢ ፌስቡክ ኣብ ዝጠቅዕዎ ጽሑፍ ندردر ሰላማዊ ዘተለው ጉጅለ ትግራይ ናብ አዲስ አበባ ከይዶም ዝብል ሓበሪታ ካብ ሓቂ ዝረሓቐ حاسة مخانو أبول قوي محبراو مراقب حفاش مالتون فيسبوك غصوم حابيرو مالوم مكتل بريزيدنت تግራይ አይተ አማኑኤል አሰፋ مزين اي دردر الاخوات تتححزو كبراتن فتواتن بيسبنا كاب ኢትዮጵያ مالتون كاب አዲስ አበባ ናብ መቀለ ዝመጽእ ላዕለዋይ ባዕል ስልጣን መደራደሪ ከም ዘሎ ይተፈሪጽ ዘሎም እቲ ካብ አዲስ አበባ ናብ ትግራይ ዝመጽእ ካብ አዲስ አበባ ናብ መቀለ ዝመጽእ መደራደሪ ለኦኽ ጅማም ኦባሳንጆ ምዃኑ ተፈሊጥሎም እቲ ናብ መቀለ ዝመጸሉ ቀንዲ ምኽንያቱን ብፍላይ ጽምዶ ዝብል ንምብትታን ምዃኑን ግዜ ንምግዛእ ናይ አብይ አሕመድ ለኦኽቶ ሒዙ ከም ዝመጸንዩ ዝተረኸበ ሓበሪታ ዘመላኽት ላዕለዋይ አዛዚ ሰራዊት ኢትዮጵያ ከም ዝኸብለለም ተፈሊጥሎም ምክትል ኢታማጆር ሹም ኃይልታት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል አበባው ታደሰም ካብ ኢትዮጵያ ናብ ወፃ ሃገር ከም ዝኸብለለም ተፈሊጥሎም ከምኡ ድማ ኣብ ወፃ ሃገር ዕቁባ ከም ዝሓተተ እዩ ንምፍላጥ ተኻይዱ ዘሎ ምክትል ኢታማጆር ሹም ሰራዊት ኢትዮጵያ ናብ ወፃ ሃገር ከም ዝኸብለለን ኣብ ወፃ ሃገር ዕቁባ ሓቲቱ ከም ዝቀረየን እዩ እቲ ተረኸበ ሓበሪታ ዝገልጽ ሰበር ዜና ኣብ አዲስ አበባ ቃሲ ተወልዕሎም
تمالي أبو أديس أبام مجانية أبزب بهال سفر حدا من سي أبي أحمد وانجلينيا أيو زبرج رهو تابيل لحيزو دمسو مساسمعام بحايلتات تتأثيرو ناب زي فلت بوتام توصير لهم كالسي أبو أديس أبام تجمير لهم أدما أبي أحمد ون أب محصار وسان قدا كم زهر لهم تفريت لهم أبو أديس أبام زتجمر كالسي حزي وشتي ناب ملا هزبي يلحق كم زلن أديس أبام حيال سلماو سلفين مقبار مدلوات يقبرو كم زلون أتي استرخب حبريتم يملاخت كندي مخنيات سلماو سلفي نبرتي كتما أديس أبام أب قداي مخكر كوميشن أديس أبا نو أورميا كتوهابا لوازبل أب سمع بصيحو الزبل كند زعبا مخارن نابرا خبيدوهم دك أخا أنقل بزي مخالون نزي فتح زهبولو منقستي سنزي اللم نزي فتح زهبو منقستي كستاب زمانسي أتي سلماو سلفون أتناخيرو كقصلالو مخانو يوم أتي بوشت استرخب حبريتم زملاخت استراتيجيك درون بلصقنا أبدوب السودان تحامششام تمالي قدم ساعات كبحر دار استبقست درون بسراوت السودان كم استوقعت تفريط لهم استراتيجيك درون أب السودان جزءات برونايل كتما كورموك كم استحامششت وهابك السراوت السودان أب ذهبوا مجلسي علاوي غير لهم كورموك بأنفت بين شانغول جمز نخلتي انهاجرات تدابب كتما أيام السودان كبلصقنا نزجبر متقعتي وتهدراوي حنا كم تفدي انقام زذكريوم أتصور سعينا زنبرت نفريت إثيوبيا تحامششام إليشن كلتم شوعتا شدشتا تي دي زعينتا نايس عنات نفريت واننتا ناي إثيوبيا زخونات أب كتما نيالا دارفور تحامششالام اتا نفريت اعتقات حميتي مالتون RSF المحقاس أتصور وقا سعينا كاب إثيوبيا نابدواو كفار سودان دارفور فولي بوتا كتما نيالام زتبقست كوينام علما آكي عوتت بسراو السودان كتحمشش كيلالام نابزغصل حبريتم كنحلف أب شررنا استدمسسام كلتا كفر سراويت بلصقنا داغماي كودبا كم زي كعلا تفريط لهم معرب ازي كفر سراويتات 24 53 حيل ستاف ترحيزن كم مسترفام تفريط لهم كله تواغاي نايتا كفر سراويت دمام تحامششن بسراويت تግራይ تدمسسن كم زلو تفريط لهم ندحريت سيحبم كم بحدش كودبم زغبر وفتنا اي سمرن حزبي مسنا ايكون ابزبل گمگم دمام بصيحملهم كاب ليبيا ناب سودان زاتو زنبره كونفي حميتي تدمسسلهم 49 وتهدراو تشكركرتي زتقصلالهم 30 زتمنزعلون 7 وتهدرات استمارخلون تاريخاو سرحت تفصيملهم كم صبصب سودان تريبون كاب دغناب سودان زاتو قربا صور نتمنامنه يمصكم زلهم غليصلهم السودان هفتن نبرتن حميتي كورس وسينا بمسارة حق منقستي اتهاجر حد النبرت جنزب نمنقستي اتاو مخانو جميل لهم نابزغصل حبريتا خنحلف حبريتا زناب بمسرت كاب حد زوبا ما تحابرتي حرشان هفتو تفطرون استرخب حبريتا ابز حلفه كلتا معالتي مالتون 15 نحاسم ابز بزحا وردا تግራይ بملؤن بخفالن كومودمم كاب فوكس كساب كبيد متن زناب رخيبن اللوام كاب زوبا دبوب تግራይ اب وردا اندامخوني نقسگم بورا سلوام امبالاجه رايا عزبم كلت ابيان كاب ماقو حيار وحجن زرخبا خوينن كاب زوا دبوب مبرق دمم وردا حنطالو 70 درتم كفال وجرات سامرم سحارتن دغعتن بينن رخيبن اللوام كاب زوا مبرق دمم كفال صرا ومبرتم كلتا اولعلم غرعلتم كفال صبي حاوزين كفال اوروب كفال غلو مخدام بزت غنتا افشم كفال صبح ساسعين صعدا انبان زناب رخيبن اللوام كاب زوا ماخل دمم وردا ابرغلي قلم طانقوا ملاش قلتن بين قيح تخلي ماي قدطال امباسنيتي احفرم حايلم اجلام رمع عدر بعتم احسام لعلاي مايقو تحتاي مايقو نعدر عديت عدوان اندباص احمن زناب رخيبن اللوام كاب زوبا سمين معرب دمم وردا لعلاي قرارم زانا تحتاي قرارم صنبلام اسغده عد دعرو سيمتي اديابوم ماخل اديابون كفال تحت اديابون اخل زناب كم زرخبام زرخبنا يحابريتام يرد بمخالج دمم بعد وغن زركبو زناب نبربحا كوعل بتخالقص دمم بمسرت حابريتا تنبيا كرامات قلطيفو كوص كم زخل تحساب زغبر سرحتي عرس مركوسام كتناخر صوعت قريبولم
ማሕበረሰብ ዓለም ንዓለም ለኻዊ ሕጊ ብምጥሓስ ኣብ ልዕሊ ሲቪላዊ ትካላትን ነበርቲ ከተማን ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ድሮንን ኣየርን ደው ክብል ፀጥ ክገብር ይግባእ ኢሉ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላትን ሲቪል ማሕበራትን ትግራይ እቲ ጥምረት ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ድሮን ነፋሪትን ደው ክብል ኣብ ዘቕረቦ ፀውዒት እዩ። እቲ ጥምረት ነቲ 14 ነሓሰ 2018 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ሲቪላት ነበርቲ ከተማ መቐለ ዝበፅሐ መጥቃዕቲ ድሮንን ነፋሪትን ኣበርቲዑ ከም ዝኹንን ንኩሎም ግዳያት ድማ ምሉእን ቅልጡፍን ፈውሲ ከም ዝምነን ገሊጹሎም። እቲ ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮንን ነፋሪትን ነቲ መሰረታዊ መትከል ዓለም ለኻዊ ሕግታት ሰብኣውነት ማለት እውን ኢንተርናሽናል ሂማኒታርያን ለው ዝጠሓሰ ከም ዝኾነ ሓቢሮሎም። ዝኾነ ይኹን ወተሃደራዊ መጥቃዕቲ ሲቪላት ካብ ዕጡቋት ሲቪል ንብረታት ካብ ወተሃደራዊ ዕላማታት ክፈል እምበር ኣብ ልዕሊ ሲቪላትን ናይ ሲቪል ንብረትን ጉድኣት ክበፅሕ ከም ዘይብሉ ኣብ ዓለም ለኻዊ ሕጊ ሰብኣውነት ብግልፂ ከም ዝተሓበረ ኣዘኻኺሩ። ብምዃኑ ድማ ማሕበረሰብ ዓለም እዚ ብመንግስቲ ኢትዮጵያ ንዓለም ለኻዊ ሕጊ ብምጥሓስ ኣብ ልዕሊ ሲቪላዊ ትካላትን ነበርቲ ከተማን ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ድሮን ኣየርን ደው ክብል ፀቕጢ ክገብር ይግባእ ኢሉሎም። እቲ ዓላማ ወተሃደራዊ ዓላማ ከም ዘይኮነ እንተደኣ ተፈሊጡ ሲቪላት ንዘይምጉዳእ ተባሂሉ እቲ መጥቃዕቲ ናይ ምስራሕ ወይ ናይ ምእላይ ኩሉ ዝከኣል ሕግታት ክውሰድ ከም ዝግባእ ኣብቲ ንጹህ ዘለዉ ወገናት ድማ ኣብ ኩሉ ዝግበሩ ወተሃደራዊ ምንቅስቃሳት ዓለም ለኻዊ ሕጊ ሰብኣውነት ናይ ምኽባርን ንሲቪላት ናይ ምክልኻልን ግብኦም ክዋፅኡ ከም ዝግባእ እቲ ሕጊ ወሲኹ ከም ዘገድድ ገሊጹሎም። ትካል ጥምረት ተሓላቕቲ ሰብኣዊ መሰላት ሲቪል ማሕበራትን ትግራይ ሓለዋ ድሕነትን ክብርን ሲቪላት ልዕሊ ፖለቲካውን ወተሃደራውን ረብሓታት ስለ ዝኾነ ኣብ ልዕሊ ሲቪላን ሲቪል ንብረትን ዝፍጸም ዝኾነ ይኹን ወተሃደራዊ ምንቅስቃሳትን መጥቃዕትን ብዘይወዓል ሕደር ደው ክብል ፀውዐሎም። ኩናት ንከቢድ ጥሕሰት ሰብኣዊ መሰላት መፍንቃል ስነልቦናዊ ጉድኣትን ሰብኣዊ ሓደጋን ዘጋድድ ብምዃኑ ተገደስቲ ኣካላት ዘለዎም ፍልልያት ብሰላማውን ፖለቲካውን ልዝብ ክፈትሑ ጥምረት ተሓላቕቲ ሰብኣዊ መሰላት ትግራይ ፃውዒት ኣቕሪቦሎም። ጽምዶ ተጠናኺሩ ቀጽልሎም። ጽምዶ ኣብ በዓል ኣሸንዳ እውን ቀጽልሎም። ህዝብታት ትግራይን ኤርትራን ኣብ ዛላምበሳ በዓል ኣሸንዳ ብሓባር ከም ዘኽበሩ ተፈሊጡሎም። ኣብ ከተማ ዛላምበሳን ከባቢኡን ዝነብሩ ተጋሩን ኤርትራውያንን ኣሸንዳ በዓል ብሓባር ከም ዘኽበሩ ተፈሊጡሎም። ኣብቲ በዓል ዝተረኸቡ ተወከልቲ ክልቲኡ ህዝቢ ድማ ክልቲኡ ህዝቢ ካብ ዝነበሮ ፀገም ወፂኡ ሕዚ ሓበራዊ ጽላእ ስለ ዘለዎም ብሓባር ተሰሊፉ ጸላኢኡ ክድምስስ ምዃኑ ሓቢሮም ኣሎም። ህዝብታት ትግራይን ኤርትራን ኣሕዋት ህዝብታት እዮም ዝበሉ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተሳተፍቲ ክልቲኦም ህዝቢ ካብ ፍቕሪ እምበር ካብ ጽልኢ ጥቕሚ ከም ዘይርከብ ተረዲኦም ንቐጻሊ ዘለዎም ፍቕሪ ከጠናኽሩን ኣብ ሓበራዊ ፀገሞም እውን ሓበራዊ መፍትሒ ከቐምጡን ፀውዒቶም ኣቕሪቦም ኣለው። ፍትዋትን ክብራትን ቤተሰብና ብቐጻሊ ብኻሊእ ሓበሬታ ክንራኸብ ኢና። ክሳብ ሽዑ ሰላምን ጥዕናን ተመኒና። ሰላምን ቅሳነትን ንህዝቢ ትግራይ፣ ዓወት ንጅግና ሰራዊት ትግራይ።